نيكي سعيد عبد الله الدنيا يقرو في الديستا وصلنا بتاع افر سنة وحو وطا جديدة حسن شيخ وحو راسقو متخاني ابدني ده قرو هاي ماذا عنو ور مرابو قوشو قرو هاي تعالى حساب نبعالو حساب تمايا ساسي تعيني وليبا وانو دمانت سوقاتا حسن واكي تغي قرر فرماجي قرو قوتك ورهيد ور ايقال هذا الديني ديني ايقال هذا ديني وحل نك سودوي سودوي نك سودوي حسن مركز عند ترتكي إيه لباتني أفرن دمنينا إيه أيضا صعطي إيمانيسا إيه قاتو ما انك جرينا وسعوا إيسا جرى واحد اللي سكوكو تقربا برتا ساوا حرواينا فنطا وجي غلا سكوا دا سارو ولا يرادو هاي نوال بو كب كاوين هداد قشطو أنو كب تاس مسؤول كمي إيه تدكا إلا اللي حتن كي مراحا لغسو سيدي في لدان بالا كان سجري إن حافظها ما لغت لسجري أيو أحمد لسجرين هدي مارك 2022 انتي كبرين نمان كلو ماشا انقل مدوكو هبارون بين وشيغان حسن هو حالي رادي غير ارك هذا بقولي يين بان نغا بلد كي نسو قلي جرنا ادنكو برمودادا مارا برمودادا عبدالله يوسف هو حالي رو ادير كي انيكي بلد كو كياني كوكو سوى لساي ماشا كو سوى جارسي مارك هو نف ونف هداد كانت اي نينا مدوك اسكو هاينو انو بين كو اخري وحالي رقع بانكا يرسيني قاع halka markay maraysa marka arintu in la xisaabtamo hooyada federaalka gurgeeda in la tago hooyada federaalka 24 Febraayo lagu dumin rabay moqto suurta gali waysa ninki inta masjid galay yiri 24 Febraayo ku soo afjara waxa waay wuu sameey lahay wuu awoodi waa waliga waxaan sameey karaa waa sameeyna lama yiraahdo nin xaafadiisu sidaan u taalo oo nin xaafadiisu maray tahay dhahay waa soo afjara anigu waa isku ogaa inayna soconayn marka xasan waxa la yeynay oo kabahan ka waaweyn iska dhig waxa waayeen هذا حال وهل تتكان هوي ده فدرالك أيقا إيه ماشا أديق أيقا كوكياني أيقا كوكوها أيو أمركو ده كشا غيو حداد مركا كرف كرف إيه بين لغوش أيقين مزايك كسو ده خيلسو أنو مركا ساس لاعيدو قو مدرن قضب كلابا واتشبكي أركا كي حسادا إذي ميسر ربع شير إلاك ناكو سي فيديو كمركا وهل كان مرا إنت وراء اسكناف بيج كان فلوس وانا شبيلو ساكي نمانكي أصاك بدنا سلاني كوي منين أيوة سلام أصاقضو ما أنا وراء واحد يريد دواعي ماشي معانا وبرطو أي معلول ودمتا عاد وحي كدعي أيوغو أم ولا أي إنه شبيل لو كدعاني يمدين ما أنت ما أنت ودي مهين قرب كودا على كبحي فردو قرب كودي على كبحي جوف ماشي ساخن يمو يبخت كدع إن واحد كان يقول مغارا محكمة دعيرة مدى الصومالية صدنن أو وحي فاحشة هاي وكدعي عاد الله هاشت او هرجوغ يال عيدان انا ما انت قده هلا ديگه قب هل كامركي ماري سنة جنارة كسوهال وسكي ويديو والحافظان حاسا شيدا قل عادي مسا قواي بط بطي عوس وينه لابا كوني تضاو بغولو ويل ايه ان كبادان لابا بغولو كوتان قواري ايه كبادان يهوبا كو مخاني ولي هيد نقف لابا محكمة دينا اس اريد ما جنارة كو ديگه استوار هاي حاسا شيد ابت كيسان ان فروكا سو عراري حبسي مجلن مرا محكمة دينا وحي مو ديگه استماع خاني اسلح سابتنا يمت waa soo dhaweynaya qodobka marku halka maraayo waa soo dhaweynaya anigu wixii fiican waa taageera dadka masjidka in laga raxin kaaraan diidaamowgii askartan maalin walba 100 baawr inta shabaab u geeyo lacagta akoonka lagu shubayo weli janaalka si haddii talaabo laga qaadayo anigu weliba sacabaan ku daraa waxaan leeyahay marka haddii aad kuwii caad la soo qabtay kuwii galcad iyo kuwii masagawaay iyo kuwii budbud iyo kuwii coos weynana la soo qabtay iyo kuwii nurgood dowladnimada waxay ka bilaaban kartaa ninkii wax la yimaadan in la dalacsiiyo ninkii wax lagu tuhmaan gudaha in la geeyo danta waxay ku jirtaa markaas in horey la wada hadli karo laakiin haddii ka noqoto baasho aan waxa arkaa nin todoba xiray ciidan gatay ciidanka iyo hubkii joogay oo weli ciidankii si xukuma kuwa kale loo soo tababaraa loo dhiiba ka sheekay adi guuta loo dhiiba soo socdo ka imaana guuta kale loo soo tababaraa meeshii u geyna waxaa lagu leeyahay marka nimankaa arkay kaxisada nima saraakiil heshiis leeyahay intaas oo hubaa haddaan furano intaas oo lacag akoon kugu soo shubayna waa la kala shaqaystaa meesha haddii marka saaki sodon la diray waxaan codsanahay sodon kalena in laga daba geeyo sodon kastana kala laga daba geeyo xero kasta oo lagu jabay dalkii dadka lahayn oo inta maro la jabo wax la furto wax la dilay waa ognahay inta meero lagu guuleystayna waa ognahay inta meero lagu guuleystay raggeeda la maal mariyo inta meero lagu jabayna raggeeda hal inqaab waa talaabo soomaaliya dowladnimadooda hore uga soco karto waxaan ku soo kooda xasanow garawadii 24 ka maalin masjidka maanta ayada magan looya
نن ولبا مرك وحو يهي وحي لغا دغه يوني لوبين نن وحو نا اوغي ساهل ما نوقدو نن ولبا دو بين يسكو شيغن وعلي فندق فندق خورو دبا نهايس دم بيلا لا اي يعلو باش عيارتا لغا داف نيكي غبا ددلينا لا سو قبطو جنرالكو مالما ارما كرو كلا سوقدا وحي عمبارس مدن دوشو كسارا وحي سو دوين ودان مدن وا سو دويا شابك قواريش تكو غاري ماشي ليرا شبيلو لو سو دوين صوتن كسرا كيلو توغدا هو كدولتا عاد كو غتي 200 ويلني ان ان لحر حران وا سو دوينا حسن انو غرو وتغو دين غولستر وا سو دوينا مسايد كانوا دتك مسلم كاي سومالدا كسو دحبارينا وا عمبارينا نينكا غبد غوبي اي فكدي او ديارتي كرونكا لغا سارينا وا عمبارينا مدكا انت حال غبد مديدو كدليل سو خيرين عيد سو خيرتي وا سو دوينا برنامج سيدو او كلا دغينها ان لو كلا دغا وا حدي تاس اهي باهاش waxay noqonaysaa qaab darro hal dhinac lama noqdo labada dhinac dhadhaxaadka Soomaaliyeed karo shaqo arimaha Soomaaliya kasoo shirkisa jiraad ku qabsada meesho kasoo gaaro jeneraalku ku xirnaa beejka flow uu aadanayo.